بند ڪرائي ڪم وڊيو بند ڪر. بند ڪر وڊيو. ڀر ڀر وڊيو، ڀر وڊيو، ڀرينداسين وڊيو. ڇو وڊيو بند ڪر. ڀر تون، ڀر ڀر وڊيو، وڊيو ڀر ڀر. ۾ فون ڪيو ته ڪم تي تون بيٺو آهين، بند ٿو ڪرائين، مان 20 منٽن ۾ نتيجو توکي ڏيکاريان ٿو. سائين مان دادلو بوزدار، جکرا محلو، وارڊ نمبر ٽيون آهي. هي اسان صبح جو ڪلهه گل محمد جکرو ڪنسلر آهي اسان جو، ڪلهه آيو، چيو توهان جي گهٽيء جو سڀاڻي ڪم ٿيندو ۽ وري سنگهي چوان صبح جو اچي، معنيٰ پنهنجي ئي گهٽيء ۾ ٽي دفعا اڳ ۾ اها گهٽي ٺهيل آهي، چوٿين دفعي تي وري به اتي ڪم ڪرائي پيو. اسان اتي وياسي، اسان رڪويسٽ ڪيوسي، بابا هيڏي اسان ڏي تون ڪلهه واعدو ڪري وئين، اسان ڏي ڪم. اسان اعجاز لغاري صاحب کي، ادي فرحال ٽالپر کي رڪويسٽ ڪيون ٿا توهان ڏسو اچي. مان به پيپلز پارٽي جو آهيان، اڳ ۾ ڪهڙي پارٽي ۾ هيم، هاڻي پيپلز پارٽي ۾ مان آيو آهيان، مان سڌو پيپلز پارٽي ۾، اڃا تائين منهنجي گهر تي پيپلز پارٽي جو جهنڊو لڳو پيو آهي. هنن جو اهو ئي چوڻ آهي ته اسان قيامت تائين توهان کي اها گهٽي نه ٺاهي ڏينداسين، هيٺ جيڪو آهي ته اسان ٽيون نمبر وارڊ نه آهي، اسان ڪم نه ڏينداسين. اسان ويٺا ئي هئاسين، گل محمد جکري مان کي 10 منٽ اڳ ۾ فون ڪيو ته ڪم تي تون بيٺو آهين، بند ٿو ڪرائين، مان 20 منٽن ۾ نتيجو توکي ڏيکاريان ٿو. هتي گهڻا گهر آهن، ٻيو توهان سان گڏ ڪير آهي؟ هتي سائين معنيٰ گهٽ ۾ گهٽ 400 گهر آ، سڄي ڪالوني آ، 400 گهر آهي، 400 گهر ۾ اهو هتي هن جو پنهنجي گل محمد جکري جا ڪو وونٽ هڪ به ناهي، سڀ هن پاڙي وارن جا وونٽ آهن. هتي مان کي فون ڪري سنگي چوان مان کي گل محمد جکري صدام مون کي چيو ته 20 منٽن ۾ توکي نتيجو ٿا ڏيکاريون. 20 منٽن کان پوء ٽي ماڻهو موٽر سائيڪلن تي، ٽي موٽر سائيڪلان، ڇهه ماڻهو پسٽلن سان آيا، جن اسان کي گوليون هنيا آهن، ڌڪ هڻي اسان کي گهٽيء ۾ ڪيرائي گهٽ ۾ گهٽ 20 کان 25 ماڻهو، سڄو پاڙو شاهد آهي. ڀلي انڪوائري ڪري، اعجاز صاحب پاڻ اچي انڪوائري ڪري. پوء ٿاڻي تان اين سي ڪٽڻ ويو؟ ٿاڻي تي اين سي لاء موڪليوسي، پوليس اچي منهنجي در تي اچي موبائل بيهاريو آهي ته معنيٰ تون اسان کي مٿو جو حڪم آهي، منهنجي در تي موبائل بيهاريا اٿئون، جيڪي منهنجا ماڻهو سڀن کي ٻڌي اتي ويهاريو اٿئون، ڪلاڪ پورو اتي موبائل بيٺو رهيو آهي، ڪو انهن جو نه جوابدار ٻڌو اٿئون، نه منهنجي پٽ کي ڌڪ لڳل آهن، منهنجي ٻن پٽن کي، مان کي ڌڪ لڳل آهن. اڄ ڏهاڻي هن ٽائيم تائين ڪو ماڻهو گرفتار نه ٿيو آهي ٿاڻي تي. اسان اعجاز صاحب کي رڪويسٽ ڪيون ٿا ڀلي تون چڱو آ توکي خدا عزت ڏنو تون اچ انڪوائري ڪر نه آهي ته جکرا به تي آهن اسان به گند ٿيندو. ايس ايڇ او مان کي فون ڪري مان کي چيو آ جهيڙو ڪرائيندين ۽ اتي نه بچندين مان گهر کي بلڊوزر ڪرائيندومانء ۽ پوليس جيڪو آيو انهن به مان کي اها ڳالهه ڪلاڪ کان پوء پوليس آيو پوء به اچي مون کي اچي ڌمڪائي ويا آهن اچي. ڪو جوابدار گرفتار نه ٿيو آ. ته اعليٰ اختيارن کي ڪهڙي اپيل ڪندؤ؟ اسان اهو اپيل ڪيون ٿا ايس پي صاحب کي، ڊي I جي لاڙڪاڻو، آء جي پنهنجو ڪراچي کي ۽ پنهنجو اسان جو پنهنجو قائدا اسان جو ادي فرحال ٽالپر ايم پي اي آهي، بلاول زرداري آهي، اعجاز لغاري جيڪو آهي ته اهو هتي سڄو ڪم سنڀاريندو آهي ان کي به رڪويسٽ ڪيون ٿا توهان اچو انڪوائري ڪيو خامخواه جهيڙو نه ٿئي. مان جکرا اسان ٽپون ٿا گهٽي ۾ هاڻي نعرا ڪوڪرا اسان جي ڪڍ آهن. ننڍا وڏا هر ڪنهن جا آهن رڪويسٽ ڪيون ٿا ناهي. سائين عرض اهو آ محمد رمضان کوسو منهنجو نالو آ مان هفتو اڳ ۾ به اعجاز صاحب سان ملاقات ڪري آيس ان گهٽي جي معاملي تي مان چيس اڳيان ڪم ٿيندا پويان هاڻي بجيٽ ايندو پوء اهي ڪم ٿيندا اڳيون ڪم جيڪو ٿيل آ اهو اتو بند آ جڏهن هن کي نئون ڪم ڪائونسلر کي ڪرائڻو آ ته اتو چالو ڪري نه وچ ۾ چالو ڇو ٿو ڪري دادلو حق تي آ. دادلي سان گڏ توهان سڀ آهيو؟ گڏ آهيون نه سي پاڙي وارا سڀ گڏ آهن. هي سڀن جو آزار آهي. هيڏو پاڻي بيهي ٿو ڪاڏهون نڪرون. مجاز. جي ادا. سڄو پاڙو ڪڍيون سڀ سان مان پاڻ لو لڳيان سڀ ناجائز گهٽي ختم آ وري ٽيون چڪر پئي گهٽي ۾ ٺاراهن ٿا هن بيگناهه وڙهيو آ ناجائز ڪري ڏاڍائي ڪئي اٿئي هڪڙو گهر سمجهي وڙهيو آ ۽ سڀ بلوچ قوم سان هن گڏ آهيون. گهر آهي. منهنجي گهر ۾ اهو حال آهي جيڪو منهنجي اڳواڙي تائين پاڻي بيٺو آهي. مان توهان کي ڏيکاريان سائين اندر گهر منهنجو ڏسو. منهنجون ڀتون آهن سائين اعجاز صاحب توهان اچو اسان توهان جي پارٽي جا آهيون توهان جا ٻچا آهيون توهان اسان جي بيچيني ختم ڪيو جکرن جيڪا بيواجبي ڪئي آ مون کي گوليون هنيا آهن منهنجي گهر ۾ منهنجي درن تي اچي جکرن ڪائونسلر آ ڪائونسلر جو اهو ڪم نه آهي ڪنهن غريب جي گهر ۾ اچي گوليون هڻائي. رتوديرو کي ۽ ايس ايڇ او رتوديري کي مان عرض ٿو ڪيان حملي آور جيڪي منهنجي گهرن تي اچي گوليون هنيا اٿئون منهنجي دروازن تي گوليون هنيا اٿئون انهن کي گرفتار ڪري ۽ اسان کان بيچيني ختم ڪئي وڃي. بند ڪرائي ڪم وڊيو بند ڪر بند ڪر وڊيو ڀر ڀر وڊيو ڀرينداسين وڊيو ڇو وڊيو بند ڪر ڀر تون ڀر ڀر وڊيو وڊيو ڀر ڳالهاء نه هڪ چڪر ٺهيل آهي ٻيو به معنيٰ هتي ٿو ٺهي. پيپلز پارٽي جا هو سڄو پاڙو آ چار دفعا هڪڙو گلي ٺهيل آ وري پنجين دفعي تي ٺاهين ٿا پيا زوري ڏاڍ ڪري ڪم بند ڪرائي زوري هٿيار کڻي هاڻي ڳالهاء اسان جو هاڻي ڳالهاء نه تون وڙهين پيو گهڻي ڪم بند ڪر هاڻي ڪار لاء پيو وڃي. اسان پاڙي جو ڪم پئي ويندو بابا ائين ٻئي هنڌ ڪرن ٻئي هنڌ ڪرن ڀلي جا هي ڏسو سڀ پاڙي وارن جو هي جڳ جنهن سان جيڪو ظلم آهي جيڪي چار دفعا ٺهيل گهٽيون بار بار ٺاهين ٿيون جيڪي سالانه گاڏي هيٺ آهن اهي ٺهرائين نٿا ظلم آ ڇا آهي ووٽ اسان پي پي کي ڏنا ٿا پي پي جا نه آهيون اسان هن پاڙي جا نه آهيون اسان برسات ٿئي ٿي نڪرڻ لاء مشڪل آ اسان کي ٻار آهن پوء ٻار بچي ننڍا وڏا جيڪي سڀ هزار. مان ڪرايان ٿا جنهن کي موڪل آ ڪم بند ڪر. بابا جنهن کي ڳالهائڻ جو تون ڳالهاء. مان بند ڪرايو ڪم بند آ تون ڪراء ڪم بند ڪرايو آ. هلي آ. اسان گناهه ڪيو اسان انسان نه آهيون اسان جا بابا هيٺ ٿيو ٺهي اڳ ۾ هو ٺهي نه. پيار محبت ڪم ڪري ڪم پيار محبت سان نه ٿئي نه ٿئي ڪم نه ٿيندي نه ٿئي ڀلي نه ٿئي پارٽي جا آهيون. پارٽي جو آهي پارٽي جا آهيون. صبر ڪر هيڏي ڇا جي لاء نئون آيو هاڻي چار دفعا نئون آيو اسان پراڻا آهيون ته نوان آيا آهيون اسان جي بي عزت آهي بار بار نوان آيا آهيون مان 100 گهر سان گڏ نئون آيو آهيان بليڪ ميل نه ڪم 100 گهر سان 100 گهر سان مان آيو آهيان ها خبر آهي ۾ اعلان ڪيو آهي هتي منهنجو گهر آهي ڇو هتي تنهنجي ڏاڍ هلندي جا نه جنهن جو وونٽ هتي نه هجي ته ان کي روڊ ئي نه ٺاهي ڏيو دفعا ٺهيل آهي بس جنهن جو وونٽ هتي نه هجي ته ان جو روڊ ئي نه رستو آ. گهٽي ٺهيل بار بار ٺهيل بار بار فيصلي ڪرڻ جي لاء ويٺا هئا. پاڻي جا به پئسا تو اسان ڏيون. ڇا جا پئسا ڏنا ٿي مونکي پاڻي جا. هزار پاڻي هو جو ڇا جا پاڻي جا پئسا ڏنا. گهري پاڻي تون ڏنا آهن پئسا. ڇا جا پئسا ڏنا تون ڏنا آهن. ٿورو ڪيو آ. خرچ ڪيو آ. تون ڏنا آهن پئسا. اڃا تائين مشين رکيل تون ڏنا آهن پئسا. 1000 رپيو. مشين کڻي آء. نه. مشين کڻي آء. مشين کڻي آء. مشين پنهنجو آ. پنهنجو مشين آ پيٽرول. 1000 ڏنو ٿي ته ٿورو ڪري ڇڏيو ٿي. اسان کي پرچي ڏنو اٿو ڊيزل جو. هي ٺهيل آهي پاڻي آيو. ورتا آهن چيئرمين کان. بارش جو پاڻي آيو. تون کڻ قرآن توهان نه ورتا آهن پئسا توهان وٺي ڪري اهو جو پاڻي جنهن کي چوان اڃا تائين بيٺو آهي چيل جيڏو پاڻي آهي منظور ٿيو ته جتي آهي نه اتي ڪر جتي آهي هيڏي پنهنجو گهر ٿي هيڏي چڪر ته هڻو نه ڀرا ڪير وجهرائيندو وجهرائين نه اڳ ۾. هوڏو ڪم اسٽارٽ ڪيو پهريون هوڏو ڪيو ڪم اسٽارٽ ڪنهن بند ڪرايو آ؟ مان بند ڪرايو. مان ڇو منهنجو گهر جو ڇو بند ڪرايو؟ ڪم ئي نه آيو هوڏي آيا ئي نه. مان بند ڪرائڻ مان بند ڪرائڻ وارا ڪرائيندو. بند ڪرايو اها توکي خبر آهي منهنجي گهر جو ڪم ٿيندو مان بند ڪرائيندم. بند ڪرايو توهان جا ڪم آهن. توهان اڄ ٺيڪيدار کي 5000 کيسي ۾ ٿا وجهو. 5000 توهان جي کيسي ۾ هيڏانهن جو ڪم وري هيڏي هليو ويو. انسانيت آهي پاڙو آهي سڀني هڪ بند ڪرايو خبر آهي هن ئي بند ڪرايو. تون ته چوندين تون مالواري توهان مالواري ڪيو ٿا نه توهان پي پي جا پئسا کائو ٿا شرط آهيو توهان پي پي جا هيڏي انسان نه آهي نه نٿا ڏسين هيڏي هل ته صحيح نه توکي فون ڪيو آهي نه ڪلهه اچ تون هل اڳ ۾ هيڏي ڪراء نه تون هيڏي نه ڏسين ته بس تون وڃ هليو تون هيڏي زوري ڇو ٿو ڪرائين ٿيل آهي جاتي هيڏي گيس وڇايل هي ٽيون دفعو هي گلي ٽي دفعا ٺهيل آهي ٽي دفعا چوٿين دفعي تي وري به اوڏانهن ٿا ڪم.